زرمبش۔ مرچی چارشنبے 12 جولائی سال 2023۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ئے۔ من آں گوں شپ ءِ ہالاں مہلب بلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنیں۔ پنجگور ءَ پاکستانی لشکر ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ مرچی نیمروچ ءَ مئے باسک عبدالستار ءَ تونسہ شریف ءَ ریاستی لشکر ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بلوچ راج۔ منی کہول ءِ مردم بے میار ءَ کشگ بوتگ انت ءُ مارا انگت بیہار دئیگ بوگ ءَ انت۔ عبدالحق محمد حسنی۔ شال ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ مردمے بیران بوتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیں۔ بلوچستان ءِ آجوئی سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بی ایل ایف ءِ سرمچاراں پنجگور ءَ پاکستانی لشکر ءِ پانگس ءَ اے ون ءِ دو گولہ آس داتگ۔ جارکش ءَ گوشتگ کہ سرمچاراں 9 جولائی ءِ شپ ءِ ادار 11 ءَ چتکان گریڈ اسٹیشن ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس گوں اے ون ءِ گولہاں نشانگ کرتگ۔ ارش ءَ دژمنیں لشکر ءَ بازیں کچے ءَ تاوان بیتگ۔ ارش ءَ پد پروش وارتگیں زورگریں لشکر ءَ جتائیں نیمگاں باز تیرگواری کرتگ۔ بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں بلوچستان ءِ آجوئی ءَ مئے ارش برجاہ بنت۔ بلوچ راج ءِ بنجاہی جارکش ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ مروچی نیمروچ ءَ بلوچ راج ءِ باسک عبدالستار ءَ تونسہ شریف ءَ ریاستی لشکر ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ، وہدے کہ آئی ءِ دگہ ہمبلی ءِ موبائل ءُ آدگہ سامان ریاستی لشکر ءَ پلتگ انت ءُ گوں وت برتگ انت۔ بلوچ راج ڈیرہ جات ءَ پہ بلوچ راجی پدریچ ءُ سیاسی پجار ءَ جہد کنوکیں یک پر ایمنیں سیاسی گلے۔ جارکش ءَ گوشتگ کہ چہ ایشی ءَ پیش مدام ریاستی ادارہاں بلوچ راج ءِ باسک ءُ اگدہ دار درکانودی دزگیر کرتگ ءُ آیاناں آزارانی نشانگ کرتگ۔ اے درگت ءَ بلوچ راج آ وہد ءَ اے گپ ءَ شر سرپد نہ بیتگ ءُ ما ہمے سرپد بیتگیں کہ بلکیں پہ ردی ءِ بنیاد ءَ دزگیر کنگ ءُ برگ بیتگ انت۔ بلے مروچی سرکاری ادارہانی نیمگ ءَ بلوچ راج ءِ باسک ستار آوار جنگ بیتگ، گڑا ما ہمے سرپد بیں کہ پہ زانت شوربندی ءِ بنیاد ءَ مئے پر ایمنیں کارکنانی گون ءَ زوراکی کنگ بئیگ ءَ انت۔ ما ڈیرہ غازی خان ءَ بلوچ راج دوستیں سیاسی کارکنانی سرا سرکاری زوراکی ءُ ترسینگ ءِ بگیری ءَ پیش ءَ وتی زہرشانی درشان ءِ وڑا دیم ءَ آورتگ انت۔ بلوچ راج ءِ جارکش ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ ما ریاستی ادارہاں گوشگ لوٹیں کہ بلوچ راج ءِ باسک عبدالستار ءَ زوت آجو بہ کن انت ءُ ڈیرہ غازی خان ءَ بلوچ راج ءِ توار چست کنوک ءُ سیاست کنوکیں ادارہانی سرا پابندی جنگ ءَ پد بند بہ کن انت۔ اگاں ناں پہ ستار ءِ سلامتی آجوئی ءَ وتی جہد کنگ ءِ جار ءَ زوت جنیں۔ مشکے منجو ءِ جاہمنند عبدالحق ءِ جنگی خان محمد حسنی ءَ وتی کہول ءِ سرا بیوکیں زوراکیانی بگیری ءَ وتی کلوہی تامر بندے ماں رسانکدر ءَ شنگ کرتگ ءُ انساپ ءِ لوٹ کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما مدام ہمے جہد کرتگ وتی کہول ءِ سرا بیوکیں زوراکیاں بے توار بیں، بلے چہ ایشی ءَ مئے کہول ءَ باز تاوان بیتگ ءُ منی مردم کشگ بیتگ انت۔ 14 مارچ 2018 ءَ مئے گس ءَ ارش کنگ بیتگ ءُ مبارک ءِ لشکری ءُ آئی ءِ زہگ محبت ءَ تیرگواری کرتگ ءُ کشتگ۔ آئی ءِ کسان سالیں زہگ نورالحق ٹپی بیتگ۔ عبدالحق ءَ گوشتگ کہ چنچو رند ءَ مئے گسانی سرا ارش کنگ ءُ چادر ءُ چاردیوالی لپاشگ بیتگ انت۔ اے درچ انگت ءَ برجاہ انت۔ ما گسانی سرا ارش کنگ ءِ وہد ءَ سرور ءِ دین محمد ءَ گوں سلاہاں دزگیر کرتگ ءُ سرکار ءِ دست ءَ داتگ۔ آئی ءِ بگیری ءَ کاروائی کنگ ءَ ابید آ یل کنگ بیتگ ءُ گوں مردمانی جان ءُ مال ءَ لیب کنگ ءَ انت۔ آئی ءَ مئے بگیری ءَ ایف آئی آر کرتگ ءُ پہ مئے جنجال کنگ ءَ ہر وڑیں جہد کرتگ۔ ما چہ آمیدگس ءِ نیمگ ءَ یل کنگ بیتگیں۔ آئی ءَ گوشتگ کہ مشکے ءِ جاورانی ہراب کنگ ءُ مردمانی کشت ءُ کوش ءَ سرور ءِ دست تچکی ءَ مان انت۔ آئی ءَ دگہ گر ءُ دار کنوک کس نیست۔ چہ ایشی ءِ سوب ءَ مشکے ءِ جاور روچ پہ روچ ہراب بوان انت ءُ مردم بے میار ءَ کشگ بئیگ ءَ انت۔ عبدالحق ءَ گوشتگ کہ 30 جون ءَ مشکے ءِ جونگو ءِ نزیک ءَ منی برات محمد عیسی ءِ جنگی خان پرپٹ ءِ سرا گوں وتی زہگانی ہواری ءَ روگ ءَ بیتگ کہ آئی ءِ سرا ارش کنگ بیتگ۔ منی برات محمد عیسی جاہی بیران بیتگ ءُ آئی ءِ 5 سالی زہگ سمیر جان ٹپی بیتگ۔ اے ویل ءِ وہد ءَ محمد عیسی ءِ لوگ بانک ہم گون بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما مشکے ءَ سرور ءَ ہوار دگہ سئے مردمانی بگیری ءَ ایف آئی آر کرتگ، بلے آ انگت ءَ دزگیر کنگ نہ بیتگ ءُ تر ءُ گرد کنگ ءَ انت۔ مارا سرور بیہار داتگ کہ آ مئے کہول ءِ آدگہ مردماں ہمے وڑ ءَ نشانگ کنت۔ عبدالحق ءَ گوں وتگڑیں سرکار ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ چہ مشکے ءِ جاورانی ہراب کنگ ءُ مردمانی ناحقیں کشت ءُ کوش ءِ گر ءُ دار کنگ ءَ ناشرکارانی بگیری ءَ کاروائی کنگ بہ بیت، مئے کہول ءِ گون ءَ انساپ کنگ بہ بیت۔ شال ءَ سریاب دگ ءَ بی بی زیارت ءِ نزیک ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ امداد علی ءُ غلام محمد بنگلزئی بیران بیتگ۔ بیران بیتگیں مردم ءِ جون پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ ءَ پد کہول ءِ دست ءَ دئیگ بیتگ۔ ویل ءِ سوب انگت زانگ نہ بیتگ۔ مرچی ئیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تنجاہ zrumbesh.com ءَ بچارے۔